کچھ قبراں نظر آئی رہیاں جڑیاں پانیاں چوں تو بعد اساں کی تھوڑیاں تھوڑیاں نظر آئیاں۔ حالی چیز ہے جڑا موٹر سائیکلاں پر جانے تو کون کس طرح پیچ و خم بنتے ہوئے اتھے۔ نہیں تو نا، یہ سائیڈ اس طرح ہی ہے۔ البتہ یہ جڑی سائیڈ ہے نیچے سامنے، اس سائیڈ پر تے کم جمی ہوئی نا جی، او تو کون۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید ہے جی سارے بھرا برا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نے دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت پریشانی وچ صبر و تحمل کرنے ہوسو۔ جی، کشمیری ولاگر حاضر ایک نیا خوبصورت جا ولاگ کندے تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، محمد عرفان، سفیر احمد۔ کافی دناں بعد اساں ایک ایسی جگہ پر آئے ہاں جڑی تساں اج تو کوئی 1.5 یا 2 مہینے پہلے ساڑی ویڈیو بے شمار دفعہ تکی ہوسی۔ یہ گل ہے۔ وہ مس بھی کرنے ہوسو۔ یہ گل ہے، تساں بھی آنے ہوسو، یہ پہلے تے روز اچھنے سن، بلکہ اج اساں جس رستے پر آئے ہاں، اساں اچھنے بھی ڈسکس کرنے ساں کہ لوگ بھی اساں تکی تے حیران ہونے، اساں بھائی 2 مہینے، 1.5 مہینے لگاتار اچھنے رہے، پھر ایک دم منظر تو غائب ہوئی گئے، ہن پھر واپس اچھنا شروع کری دتا۔ تے باقی تساں بھی یہ نہیں سوچنا کہ اساں روز روز اچھساں، اج اساں کافی دن بعد اساں آخیا کہ چلو جلاں آں۔ ماحول ماشاءاللہ چیک کرنے ہیں کیا۔ منگلا ڈیم اپر موجود ہیں اس ٹائم۔ تے عرفان بھائی ذکر بھی کیتا سا کہ ہر عروج تو بعد زوال، تے ہر زوال تو بعد عروج۔ یہ گل ہے۔ تے تساں تکی سکنے ہو کہ کیا صورت حال ہے اس لے۔ اساں عروج بھی ڈیم نا تکیا۔ اساں ڈیم نا عروج بھی تکیا۔ ڈیم نا عروج تکیا۔ اے ساڑی بیک سائیڈ اپر بوٹیک نظر آئی رہی ہے، جتھے ایک ساڑا ولاگ سی جس نے وچ میں تے پاپا سفیر اسپیشلی وہ کافی دوروں پانی وچ آئے ہیں اتھے۔ یہ گل ہے۔ یعنی کہ تساں نی گردن تک پانی آئی گیا سا۔ گردن تک، گردن تک سمجھی، گردن سر تک ہوئی گیا سا۔ میں باہروں تکنے والا سا۔ تے یہ گل ہے۔ کافی اے پانی سا اس ٹائم۔ تے پھر ہن کیا صورت حال ہے؟ خشکی۔ بلکہ ادھروں کیا جی، کم از کم ہو جانا کتنے دور آ تک کنو۔ یہ گل ہے۔ اس محلے ٹچ کرنا سا نا پانی۔ ہاں، او پار جڑی مسجد ہی نا، مسجد تک آیا سی پانی۔ بالکل۔ تے ہن جو ہے تکو تے او اس مسجد تک پہنچی گیا۔ ہن کلروڑی مسجد بھی دو پاسوں، یعنی کہ اساں سینٹر وچ کھڑے ہاں۔ ہاں، ادھر بھی جڑا ہے نا مسجد جڑی ہے، ادھر بھی تقریباً سیم سیم فاصلہ ہے اسی۔ لیکن یہ کہ ہن پانی کتھے پہنچی گیا؟ پانی ظاہر کرا لینا پیا ہے۔ جس طرح وہ عروج تو بعد زوال اچھنا نا۔ وہ بھی سورا زوال آیا ہے۔ جلدی جلدی۔ ایک چیز ہے نا، عروج اچھنا اولا دوئی نا زوال ہونا ہے۔ اولا پانی نا عروج ساتھ ہے، ایک کھیت، اتھاں نی جڑیاں فصلاں ہیاں، انہاں پر زوال آیا سا۔ ظاہر ہے، ہریالی ختم ہوئی سی نا۔ ہن پانی نا زوال شروع ہویا، تے کھیتاں نا موڑی فصلاں نا عروج۔ ظاہر ہے ہن فصلاں نا۔ تے ماشاءاللہ، اے دیکھو نا باڑیاں شاڑیاں۔ سوہنیاں باڑیاں ہیاں۔ جڑے لوگ زمیندار لوگ ہیں نا، ایوری تھنگ، یعنی کہ اے پھر وہ سیزن ہے کنکاں نا۔ بالکل۔ تے جناب باڑیاں بنانے پے۔ اچھا، اے باڑی جڑی ہے، تھوڑی سکی ہوئی تے او والی نیلی ہے۔ اسی پانی لیٹ لتھا نا۔ یہ کیونکہ وہ ڈونگی ہے۔ ڈونگی ہے، جتنی ڈونگی ہونی جیسی اتنی جانا ہے۔ ہن تک اتھا جیاں پہنچی آئے نا، اے وچ باڑیاں رہنیاں۔ بالکل۔ جوں جوں آئے نا ٹائم گزرنا جاسی تے دھپاں بنی جاسن، خشک ہونیاں جاسن، پھر لوگ راہنے جاسن۔ جاسن تے اگے جانے جاسن۔ مطلب اے اتھا تساں سفیر بھائی دے فرمائے تکیا نا، اے ہلاں نالا ہے۔ جوں جوں اساں اگے جساں نا نزدیک، تو اتھا ہل بھی نہیں لگی ہونی۔ سمپلی کیا ہوسی، یہ ڈیمے پر ہل شل کونی مارنے ہیں نا۔ ہاں۔ پر ہے کہ شاید سکی گئی ہوئی، تاں انہاں آخیا کہ ہل شل ماری اوڑا۔ باقی اساں ڈیمے تو کافی دور ہیں، ہن جساں آہستہ آہستہ اگے۔ تے پھر جلی تے اتھوں تساں کی دساں آیا کہ کلروڑی مسجد تو سامنے آئی گئی ہے، اور کڑیاں کوئی چیزاں یا قبراں کڑیاں کڑیاں ہوئیاں جڑیاں پانیاں تو واپس باہر نکلی آئیاں۔ ڈیم نے بالکل کنارے نہ جائی سکنے، اس نی ریزن یہ ہے کہ اگے تک اس نے صورت حال کیا پانی یار، پاپے جانے والے لگے جانے۔ نہیں، جڑے جانے والے لگے جانا، لگے وہ تک کلروڑی مسجد پر موٹر سائیکل ہے کھلائی گئے، باقی سامان بھی اتھا رکھی گئے۔ کوئی چاہی کھڑنا چاہے تو کھڑی سکنا، لیکن اساں نہ کھڑنے۔ ہن اے کہ او جناب تک اتھا پہنچی گئے اور اس سردی وچ نہانے بھی پے۔ نہانے بھی پے۔ ذرا تھوڑا جا پون گے نہ کس طرح۔ یہ گل ہے۔ نہانے بھی پے۔ تے بیسیکلی جڑی گل سی اساں اتھا اس نے ذکر کیتا ہے پاپے، جس نے وچ کہ میں بھیناں بھرا کی دساں کہ جڑا پانی لئی رہنا، تے کچھ ایسیاں زمیناں ہونیاں جتھے ہل نہیں لانے، صرف کیا کرنے، دانے سٹی ہونے۔ اصل جتھے چکڑ زیادہ ہونا نا، ہاں۔ اتھے ہل نہیں لگنے پھر۔ یہ گل ہے نا۔ تے ادھر اجے نہیں سٹیا نے دانا، یہ سائیڈ اس طرح ہی ہے۔ البتہ یہ جڑی سائیڈ ہے نیچے سامنے، ہاں۔ اس سائیڈ پر تے کنک جمی ہوئی نا جی، او تو کون؟ کتھے؟ یہ اے تے نہیں، کنک جمی ہوئی۔ ہاں، کنک بھی جمی واقعی ہوئے۔ اے تے نہیں، دانے پے ہوئے نے۔ اے تے کون؟ یہ اصل وچ یار سمپل ہونا کہ دانا سٹی ہونے ڈیمے پر، اس طرح۔ اے مالی نا۔ ہاں، آٹومیٹکلی کھبی جاسی نا، دانا وچ لگا جاسی۔ تے کنک بھی ماشاءاللہ زبردست قسم نی ہونی پھر۔ یہ بتر چنگا ہونا۔ ملی ہونی نا، ہاں۔ اسی او ہیل وغیرہ جڑا آخنے نا، ہاں۔ او زیادہ مقدار وچ ہوئی جانا، کیونکہ ڈیم ہونا، دریا نا پانی وغیرہ ہونا، اسی کتنا یعنی فاضل مادہ اچھنا، فاضل مادہ جسلے گلنا سڑنا، اولا او ہیل بنی جانا۔ یہ گل ہے۔ تو پھر جناب اساں آپو جائی گھروں اتھوں جانے آں، خریدنے آں، 13، 13، 14، 14 ہزار نا۔ تے اے گلاں نہیں کری۔ اے تکو نا اللہ تعالیٰ نا نظام۔ بالکل، بالکل، بالکل۔ فری وچ نہیں لبھی جانا ہے۔ اے وی ہے، اس تو علاوہ ہور وی بے شمار چیزاں ہی آں۔ چلو، اے تاں ڈیم ہے نا، جیڑا دریا سائیڈ ہے، کھڈ سائیڈ ہے، ادھرلے پانی چڑھنا، اس تو بعد کیا ہونا؟ ریت۔ ہاں، ریت آشا ریت نکلنی ہے۔ مچھی اچھنی۔ ٹھیک ہے۔ مڑی کنک وی رہنے۔ فائدے لوکو حاصل کری کے تساں جے بندے جیڑے ڈیمے کول رہنے۔ اساں نا پاپے ڈیمے کول کچھ وی نہیں۔ کیاں؟ کچھ وی نہیں۔ کیا وجہ؟ کوئی زمین نہیں، کچھ نہیں۔ تھوڑی جی آخو اتھے ہی ہے بندہ کری نہ پاپے۔ کیاں بندہ میں آخی اوڑے۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، جس طرح آئے آں تاں اساں کی کچھ قبراں وی نظر آئیاں۔ تے جلے پانی اپر چڑھنا سا، اولے اساں اچھی تے ایہہ دسنے ہونے سے کہ اج فلانی قبر، فلانا قبرستان ڈبی گیا۔ ڈبی گیا۔ تے ہن اے ہے کہ ہن پانی آہستہ آہستہ جلے لتھا، تے اس طریقے نے اتنی بس چند اد قبراں اساں کی نظر آئیاں، جیڑے آخو کہ بڑے قبرستان سن، او اجے وی پانی نے اندر ہی ہن۔ اے نہیں کہ اس سائیڈ جیڑے او ہے سن، لیکن اگر اس سائیڈ بندہ اگر تکیا جائے، بالکل۔ کڑی جائی او؟ چلو جیڑی وی ہے، کون یاد رہی؟ نہ بھلی گیا۔ تھنپال۔ تھنپال۔ ہاں، ادھر اساں گئے ہاں۔ ہن اے ہے کہ ادھر پئی گئی نا دھند اس ٹائم، تے اے ہے کہ سورج اساں کی اس طرح نی روشنی نہیں دینا پیا، کیونکہ ہن سردیاں چ اے بڑا رولا آ۔ اے دھند جلدی پئی جانی۔ دھند فٹافٹ پئی جانی ہے۔ حالانکہ ٹائم اجے کیا ہویا نا؟ ٹائم 4 ہوسن، 4:30 ہوسن۔ 4:15 ہوئی جائے۔ بالکل۔ لیکن اے ہے کہ لگنا اس طرح ہے کہ کافی شام پئی گئی ہے۔ سردیاں یہ نا دن مختصر ہوئی جانے، راتاں لمیاں ہوئی جانیاں۔ بالکل یہ چیز ہے۔ تے قبراں نی گل کیتی تے اساں کی کچھ قبراں نظر آئی رہیاں جڑیاں پانیاں چوں تو بعد اساں کی تھوڑیاں تھوڑیاں نظر آئیاں۔ حالی اساں کی آخو کہ انہاں نے آثار ہی ہے، اساں انہاں کی آخنے آں کہ یہ قبراں ہی ہیں، کچھ اے رہیاں، ایک قبر ہور رہی ہے۔ تے مین اے قبراں جڑیاں نی، یہ صحیح پانیاں چوں باہر آئی گئیاں۔ اصل وچ جلے اساں مطلب پانی لینا سا، اساں نشانیاں لانے لانے اگے اگے جانے۔ یہ گل ہے۔ ہن اے کہ ادھر اساں نشانی لائی نہ سکنے، ادھر گیا ملائی خود جائے نا کھبی جاسا۔ یہ گل ہے، مل بہت ہے۔ ٹھیک ہے، تے ہن اتھے رہو، اساں نشانی لیتی، ساڑی نشانی بنی ہوئی ہے۔ باقی ہے کہ قبراں نی جتھے یہ گل ہے نا، اساں دا چلو تساں کی دسنے پے آں، لیکن ہے کہ جڑے وی نا قبراں نے، یعنی جڑے فوت ہن اتھے، انہاں نے جڑے کوئی لواحقین ہوسن پچھے، کچھ اتھے ہوسن تے کچھ پردیس وچ ہوسن، انہاں کی بڑا انتظار ہونا کہ اتنا ٹائم جس ویلے نا پانی اپر اچھنا آ، بالکل، بالکل، کدے قبراں پر آئے نہیں ہونے، کدے فاتحہ خوانی نہیں کیتی ہونی نے، اچھی دعا نہیں منگی ہونی نے۔ سو انہاں واسطے یقیناً جڑا نہیں، جوں ہی پانی لینا قبراں سامنے اچھنیاں، تے چلو ایک خوشی نی گل اے ہونی ہے کہ ہن جائی سکنے آں۔ اکثر تکے بھی اساں کہ مدد وغیرہ کرنے ہیں، جتھے کوئی ڈیمیج وغیرہ ہوئی جا۔ بالکل یہ چیز ہے۔ تے مڑی اس بعد فاتحہ خوانی وغیرہ جائے۔ لیکن اے کہ مین جڑے بڑے قبرستان ہیں، اکثر اساں جلے پانی اپر چڑھنا سو اساں کی دسنے آں، اوکل روڈ ہی سائیڈ جڑے نے، اس نے تو قریب ہی ہیں، زیادہ بڑے۔ بالکل قریب ہے۔ یہ گل ہے۔ تے باقی ہے کہ ادھر تے چلو چند آ جڑیاں چھوٹا موٹا گراں اس زمانے چ ہونا ہویا، اسی چھوٹا جہا کوئی محلہ، کیونکہ اج بھی اساں تکنے پے آں، ایک دو بڑے قبرستان ہونے گرائیں محلے چ، لیکن یہ ہے کہ چھوٹے چھوٹے کافی زیادہ ہونے۔ لیکن ایک اور بھی چیز ہے نا، اصل وچ یہ ہے کہ بیسیکلی شاید کچیاں قبراں بھی ہونیاں۔ ہن تک ادھر بھی قبراں ہیاں، یہ بھی قبراں ہیاں، یہ بھی قبراں ہیاں۔ یہ گل ہے۔ جڑے امیر لوگ سے شاید انہوں بنوائی ہونی ہے، جڑے غریب سے انہوں نہیں بنوائیاں۔ نہیں بنوائیاں۔ وہ برابر ہوئی گئی۔ بالکل یہ چیز ہے۔ کیونکہ اس طرح نہیں، اساں کی تو نہیں اس چیزاں نہیں سمجھی۔ اساں ہن کوئی 2-4 سال ہی ہوئے نا اچھنے۔ اچھنے، یہ گل ہے۔ اس تو پہلے نہ سی۔ باقی اساں کی چند نظر آئی، میں بھی ہوئی سکنا پہلے جلا اے نہیں پانی اپر چڑھیا سا، اولا قبرستان بڑا ہی ہویا سی، لیکن یہ کہ جلا پانی اچھنا تاں کئیاں نے آثار بالکل ختم ہوئی جانے ہن۔ چھاٹے نال فصل کاشت کرنے، لیکن اس چھاٹے وچ جڑے درپیش مسائل ہونے، او بھی تھوڑا جہا اساں تساں کی دسی ہونا، اے صورتحال تکنے ہوسو۔ جیسے اساں ذکر کیتا سا کہ جڑا کھوبا آیا نا، او ہونا آیا، تے اے وی تکو کسے مرد مجاہد نی ہمت ہی ہے۔ ایک نہیں، کئی ہمتاں آئیاں۔ موٹر سائیکل آلے وی نہیں ہمت ہی، اے جڑے پیر لگے وے۔ یہ گل ہے۔ تے ظاہری گل ہے، ہمیشہ کوئی دو بندے ترے کٹھے آئے۔ اے اوہ موٹر سائیکل آلے جنے نے پائے رہن۔ جڑا موٹر سائیکل پھسی گیا۔ پھسی گیا۔ جدوں کڈنے چکرا وچ مڑی پھر اگے۔ کیاں کہ اجے ادھر جگہ جڑی ہے نا، کافی زیادہ گیلی ہے۔ تکو نا، ادھروں ہی گئے نا، میں ادھا آہیا ہے یا کیا آہیا ہے، کیونکہ پیدل بندہ چلو پھر ہور چیز ہے، جڑا موٹر سائیکلاں وچ جانے ہے، تکو نا کس طرح پیچ و خم بنتے ہوئے اتھے۔ ہیں جی؟ ماشاءاللہ، آہو کہ پھل جنا چنگے بنائی گیا، جڑا بھی گیا آ، ایک نہیں گیا، کئی گئے۔ سفیر بھائی، چیز یہ ہے نا، عمر نا ایک ایسا حصہ ہونا جس نے وچ انسان کی یہ چیزاں کچھ بھی نہیں لگنیاں ہونیاں۔ یعنی ایڈونچر کرنا اس نا شوق ہونا۔ ایڈونچر شوق ہونا۔ اس اتھوں اتھا گیا نا، اس نا کچھ اساں نظر آئی رہیا، کوئی بوتلاں، کوئی شاپر اگے پے ہوئے۔ ہاں، انجوائمنٹ کرنے تے ظاہری گل۔ جب پانی اپر چڑھنا سا، اولا بھی کافی عوام ادھر اچھنی ہونی سی انجوائمنٹ تے۔ بالکل، یہ گل ہے۔ پانی ہن لینا پیا تے جلا پانی لینا سا، اولا اساں یہ ڈسکس کرنے ہونے سا کہ جلا پانی لیسی نا، اولا پانی نے نزدیک جانا کافی مشکل ہوئی جاسی۔ جلا پانی یہ لینا آ، اس نے چلو فوائد بھی تھے لیکن نقصانات بھی کافی زیادہ ہیں۔ جسلے تساں تکیا سی پانی چڑھنا سا تے جڑے مال مویشی سے چرنے چرنے آہستہ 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 اپر گئے ٹھی۔ یعنی اولا مال مویشی اگے سا تے پانی پچھے سا۔ ہن پانی بننے دا رہا تے مال مویشی بھی ظاہری گل ہے ہن آہستہ آہستہ اپنا گھاس وغیرہ کھانے واسطے ہیں۔ پر وقتی نہیں گھاس لبنی نہ لگی۔ گھاس نہیں لبنی، لیکن کئی دفعہ کیا ہونا، آخنے روان مال ہے تے پانی پینے نے چکرے وی لگا جاسن نا۔ کھبی جانے، پھسی جانے۔ اس طرح کئیاں بندیاں نے مال ضائع ہوئی جانا۔ بالکل یہ گل ہے۔ ٹھیک ہے، کسے نے پھسی مری جانا، کوئی کڈنے والا لت کسے نی ترٹی جانی، کوئی کیا ہونا۔ اے مال ڈنگراں جانوراں نا نا، پر انسان وی تے کونا گئے نا۔ انساناں کی تے ظاہر ہے سوچ سمجھ آپو ہونی نا بھائی۔ کیونکہ اساں مشکلات نی گل کرنے ساں، پھر او پاکستانی تے نہ ہویا جیڑا مشکلات وچ اس کی حل نہ کڈیا اس نے۔ پھر او ایسی سوچ نہیں جتھوں میں نے کرو۔ مشکلات نال کھیلنا ہے اساں نا ایک الحمدللہ ہاسا ہے۔ ہاسا ہے۔ نہیں، مشکلات نال کھیلنا نہ ہو۔ او وی چلو ایک ہے جی، دوئے نمبر اے ساڑا ہاسا آکھی سکنے ہو کہ جس چیزا تساں کی روکیا جانا، چاہے او اچھائی ہے، اچھی چیز ہے، بری چیز ہے، کچھ بھی ہے، اے انسانی ایک فطرت بھی ہے کہ اس نی کوشش ہونی کہ میں اس چیزا تو روکیا نا، میں ایک کراں حالا۔ پر ایک اور چیز، جب پانی ڈڈنا سا، اولے یقیناً انہاں بندیاں کی کسے روکیا سی، پانی نیڑے نہ جایا۔ ہن تو انہاں کی کسے نہیں روکیا، تاں وی دیکھو، او چوٹی پہ چڑھے، اتھوں مارسن چھال سدھی پانیاں وچ۔ انہاں ہی پاپا بندے کیا ہے، میں کچھ بھی نہ بانا انہاں سے۔ یا تو اس دنیا نے نہیں، تے یا انہاں پانیاں وچ پہلے کوئی مشا کوئی راڈ شاڈ سٹی تے پانی گرم کیتا، کیونکہ اساں کنارے پر کھلتے ہیں، پر لگنا کہ سردی ہے ہی۔ انہاں کوئی محسوس نہیں ہو رہی۔ ایک تے دو۔ ہو گیا۔ چھال ماری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ انہیں خیر خیریت نال مڑی تے واپس آنا ہے۔ آمین۔ ٹائم آئی گیا، اساں اجازت بھی دینا، کیاں کہ سورج بالکل آخری مراحل پر پہنچنے آلا ہے۔ ظاہر ہے، او اساں شروع شروع ذکر کیتا تھا کہ دیہاڑیاں مختصر ہوئی گئیاں۔ تے اے مختصر جیہا ساڑا ولاگ آ۔ پاپے، ایک منٹ اٹھسو۔ کیا ہویا نے؟ ویسے خوب آیا۔ خوب آیا تھا، تساں کیا نے آپ بیٹھے اس نے۔ اے بانا جانا کہ ماڑا وزن کونی نا۔ برداشت، کسا ہی فائدہ دینا، برداشت ہی نہیں کری سکتا۔ نہ پاپے، میں بیٹھا سا موٹر سائیکل لیا بھی نہیں سواد ہے نا۔ اے جوں ہی بیٹھے تے موٹر سائیکل ایہو ہونی پیا۔ تساں وزن زیادہ ہے تاں نہیں لیا۔ نہ، ماڑا تھوڑا سا نا۔ وزن ہویا تے ہلانا، لیکن نہیں ہلانا جی، زیادہ وزن ہویا تے چیز دبن جانی نا اتھے۔ اے دبن ہونی پیا سا ہن۔ میں بانا پیا نا، اگے تے جانی پیا سا۔ باقی چلو جی، ہن اساں آنے کہ سورج وی غروب ہونا پیا، جیڑے جنے ادھر گئے سن، او وی بلے بلے کنارے لگی آئے ہن، بالکل قریب پہنچی آئے۔ تے اے ہے کہ ہن اساں وی نکلاں گھر آلی سائیڈ، کیونکہ پہنچنے پہنچنے ہن اساں اج تھوڑے دور آئی گئے نا۔ مچھر بڑا ہے یار، 15، 20 منٹ لگی جاسن۔ مچھر ہی بہوں ہے ادھر۔ پانی نی وجہ تو۔ باقی ہے کہ امید ہے تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی ہے۔ نیکسٹ ویڈیو ملساں، اس لیے اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔